مالک یوم الدین۔ ایاک۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین غیر المغضوب علیہم ولا الضالین۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد۔ اللہم صل علی۔ صلوات پڑھو سرکار تے۔ صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، عبادت سمجھ کے سارے حضرات بلند آواز نال۔ نعرۂ تکبیر۔ نہیں، نہیں، جیویں مالک کائنات دا نام بلند ہے، بلند نعرہ سݨاؤ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام دے جلد ظہور واسطے بلند صلوات۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. بلند صلوات۔ وآله الطيبين الطاهرين المعصومين. وقال في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين. اچی صلوات۔ تیکوں امڑی سمجھ کے منگدا ہاں۔ بسم اللہ۔ انہیں حق آ جیویں تساں استقبال کیتا۔ اجازت ہے، ݙس لائیں کیڑھے ویلے دا لفظ آکھیا؟ اڄ 9 ہاڑ ہے۔ بسم اللہ۔ 10ویں دا دن چڑھیا۔ میرے آقا روندے روندے بھیݨ دے خیمے دے دروازے تے آئے۔ بسم اللہ۔ عالیہ نے ݙٹھے بھرا نوں روندا۔ بی بی ڳل اچ ٻاہیں پائیاں، ݙاڑھی چم کے آہدی ہے، کݙاہاں نہ روویں۔ بسم اللہ۔ روندا کیوں ہیں، اندر آ۔ میرے آقا فرمیندن، اڄ بھرا بݨ کے نہیں آیا۔ بسم اللہ۔ بی بی آہدی ہے، ݙس نہ کیویں آیا؟ میرے آقا فرمیندن، اڄ سوالی بݨ کے آیا۔ بسم اللہ۔ انہیں حق آ جیویں تساں سݨے۔ بی بی آہدی ہے، منگ، میں بھی علی دی دھی ہاں۔ اس ویلے میرے آقا بھیݨ نوں مخاطب کر کے ایہے کجھ آہدن، تیکوں امڑی سمجھ کے منگدا ہاں۔ اے پنج تن پاک دی یاد اے، منگیا کیا ہے؟ میرے آقا فرمیندن، میݙی نہیں نبھدی۔ بسم اللہ، بسم اللہ۔ او میݙی نہیں نبھدی مخدوم نانے توں میکوں اکبر پتر۔ بسم اللہ، بسم اللہ۔ وجہ فرمیندن، تیݙا وعدہ ہا مس لہندی دا، ہݨ تھی ڳئی ہے ختم۔ بسم اللہ، لفظ تے ہے رووݨ دا میعاد اے۔ میرے آقا فرمیندن، میں گانا بنݨا، اکبر کوں کر بھیݨ میݙی امداد۔ بسم اللہ، بسم اللہ۔ ہک لفظ ہور آکھاں چا، عالیہ نے اکبر دا ہتھ نپیا، وت سݙ مار کے آہدی ہے، عون، محمد، میرے قریب آؤ۔ ݙوہاں پتراں دے ہی ہتھ نپین، پہلے اکبر دا ہتھ رکھے، بھرا دے ہتھ تے وت عون و محمد دے ہتھ رکھے۔ میرے آقا فرمیندن، اماں دی ڄائی، میں تاں ہک اکبر منگے۔ بی بی بھرا دا منہ چم کے آہدی ہے، تیں ہک اکبر خیرات منگی، میں ݙیندی آں جوڑی۔ بسم اللہ، بسم اللہ۔ او تیݙی نسل دے شامی دشمن ہن، توں اپݨا پتر۔ بسم اللہ۔ مالک تہاݙی عبادت اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرماوے۔ قبلہ مخدوم صاحبان دی اے صف عزا مالک کائنات اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرماوے۔ مالک بخت اقبال رزق دے وچ اضافہ فرماوے۔ مالک مخدوم صاحبان دے حاجات پورے فرماوے، پریشانیاں دور فرماوے۔ مالک اس پورے خاندان نوں ہمیشہ آباد و شاد رکھے۔ اس خاندان دے جتنے بزرگ اس دنیا توں ٹر ڳئے، مالک انہاں دے درجات بلند فرماوے۔ مالک اس تݙے نوں تا قیام قیامت آباد و شاد رکھے۔ جتنے مومن عزادار بیمار ہن، بیمار کربلا دا صدقہ مالک شفائے کاملہ عطا فرماوے۔ جیڑھے اولاد واسطے سکدے ہن، شہزادہ علی اصغر دی اماں دی جھولی اجڑن دا صدقہ مالک جھولیاں آباد فرماوے۔ ماتمی تے عزادار بیٹے عطا فرماوے۔ ضروری دعا ہے، مالک ساݙے پردے آلے وارث دا جلد ظہور فرماوے۔ ساݙے گناہ معاف فرماوے۔ ساݙے وچ او قوت پاوے جو ٻارہویں دی قدم بوسی کر لویے، زیارت کر لویے۔ ہݨ اکھاں صاف کر کے صلوات پڑھو سرکار۔ نہیں، نہیں، کافی مجمع ہے، سارے پڑھو صلوات۔ ہمیشہ آباد رہو، ہمیشہ وسدے رہو۔ اڄ تاں ابتدا ہے، ساری رات ہی مجلس ہووݨی، کل بھی سارا دن ہووݨی۔ تے ہݨے نال تساں تھکاوٹ نہ ڄݨاؤ۔ ہے اجازت، میں شان امیر المومنین سݨواواں؟ پوری رباعی نہیں، عظیم مجمع، پہلے فقرے دے اتے، پہلی سطر دے اتے پوری توجہ چاہنا۔ جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے۔ بسم اللہ۔ یا علی۔ جیو، ہمیشہ آباد رہو، ہمیشہ وسدے رہو۔ جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے، جس شاہ کی لحد نوح بنائے وہ علی ہے۔ یا علی۔ جس شاہ کی لحد نوح بنائے وہ علی ہے۔ یہ شعر کی ندرت نہیں، تاریخی حقیقت، جو اپنے جنازے میں بھی آئے وہ علی ہے۔ واہ علی، ہمیشہ آباد رہو، ہمیشہ وسدے رہو۔ مقصد ہی پورا ہو ڳیا۔ ہک رباعی ہور سݨوا کے میں اسے بادشاہ دی شان اچ جناب نوں قصیدہ سݨاوݨا چاہنا، مگر اے رباعی پڑھݨی ضروری ہے۔ ذی الحج دے دن ہن، لکھاں روپیہ خرچ کر کے حج تے ویندن لوگ، حج بیت اللہ دی سعادت حاصل کریندن۔ جیڑھے ڳئے مولا انہاں نوں نصیب فرماوے، جیڑھے نہیں ڳئے مولا انہاں نوں جلدی بلاوے۔ بہت بڑی سعادت ہے۔ لیکن یاد رکھنا، جیڑھے ویلے حاجی صاحبان طواف شروع کریندن نا بیت اللہ دا، اس ویلے بیت اللہ حاجیاں نال ہک ڳل کریندا ہے، جیڑھی میں جناب نوں رباعی سݨاوݨا چاہنا۔ حاجی طواف شروع کریندن، بیت اللہ حاجیاں نوں آہدا کیا ہے؟ پہلے علی کے بغض سے دل اپنا صاف کر۔ بسم اللہ۔ جیو۔ یا علی، تساں وسدے رہو، ہمیشہ آباد رہو۔ پہلے علی کے بغض سے دل اپنا صاف کر، پھر اپنے اس گناہ کا تو اعتراف کر۔ اتھے میرے کول پہنچ کے اعتراف کر، میں تیرا گواہ بݨاں۔ پھر ہوسی کیا؟ پھر اپنے اس گناہ کا تو اعتراف کر، ہو جائے گا قبول تیرا حج، مگر یہ سن، پہلے علی کا نام لے اور پھر طواف کر۔ جی بسم اللہ۔ جی بسم اللہ۔ سب لوگ درندہ بݨ ویندے، اڄ کوئی انسان نہ ہوندا۔ سب لوگ درندہ بݨ ویندے، اڄ کوئی انسان نہ ہوندا۔ جی ہاں۔ اڄ نماز تے روزے دا بھائی کوئی احترام نہ ہوندا۔ آباد نہ ہوندی کئی مسجد، گھر گھر قیام نہ ہوندا۔ جی ہاں۔ اسلام عرب وچ مر ویندا جے چن عمران نہ ہوندا۔ واہ واہ۔ حیدری۔ یا علی۔ بسم اللہ، بسم اللہ۔ ہݨ ہک رباعی ہور پڑھݨی پوندی، تاں قصیدہ شروع کراں۔ ہے اجازت؟ علی سے بغض بھی اور خواہش حج بھی۔ ہاں، اے دوویں چیزاں اکٹھیاں ہو ہی نہیں سکدیاں۔ علی سے بغض بھی اور خواہش حج بھی، عداوتوں کا بھی کوئی اصول ہوتا ہے۔ بسم اللہ۔ یا علی۔ عداوتوں کا بھی کوئی اصول ہوتا ہے۔ علی کی جائے ولادت سے انحراف تو کر، میں دیکھوں حج تیرا کیسے قبول ہوتا ہے۔ صلوات پڑھو، میں قصیدہ سݨاواں جناب۔ بسم اللہ۔ یا علی۔ بسم اللہ۔ ہے اجازت سݨاواں قصیدہ؟ عظیم مجمع، مینوں یقین ہے میرا لفظ ضائع نہ ہوسی، بلکہ اے بھی یقین رکھنا، پہلے فقرے دے اتے ساری گرمی، تھکاوٹ کوڑیاں دے ویہڑے چ ونڄ پوسی۔ توجہ شرط ہے، منبر تے کھلو کے اعلان پیا کرینا، خدا دی خدا دے کم کار سارے ݙسیندا خدا ہے، کریندا علی۔ بسم اللہ۔ تساں وسدے رہو، ہمیشہ آباد رہو۔ خدا دی خدائی دے کم کار سارے ݙسیندا خدا ہے، کریندا علی۔ بسم اللہ۔ اے عالیہ۔ ثانی شعر سݨاواں، حلالیاں موالیاں دے دل ٹھر جاون، ایمان تازے ہو جاون، مگر میرے پاسے ویکھ کے ثانی شعر سݨنا ہے۔ خدا دی خدا دے کم کار سارے ݙسیندا خدا ہے، کریندا علی۔ پوری توجہ۔ کریندا علی۔ کیویں؟ اے روٹی، اے پاݨی، اے لنگر، اے سب کجھ بݨیندا خدا ہے، ونڈیندا علی۔ بسم اللہ۔ ہتھ اچے۔ جیا۔ یا علی۔ بسم اللہ۔ سارے رل کے حیدری۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ علی، علی۔ اللہم۔ جیو۔ کائنات دی قیمت دا شعر سݨاوݨا چاہنا، مگر اس شعر واسطے دو لفظ آکھݨے ضروری ہن۔ عظیم مجمع ہے، پہلا لفظ پیا آہداں، اسے دی قدر کرنی ہے۔ مردہ بݨا کے لے آئے۔ بسم اللہ۔ مردہ ہا نہیں، بݨا کے لے آئے، فارمی مردہ۔ آ کے آہدن، یا علی جنازہ پڑھاؤ۔ اڳلے لفظ سے تہانوں پتہ لڳ وینا کہ میں کتنا مضمون چھوڑ ݙتا ہے۔ صفاں بݨ ڳئیاں جنازے واسطے، سارا مضمون چھوڑ ݙتا ہے۔ صفاں بݨ ڳئیاں، ضروری ہے جنازے پڑھاوݨ والے واسطے وارث توں اجازت لیݨا۔ میرے آقا نے پچھیا، اس دا پیو کیہڑا ہے؟ ہݨ بلوٹ اچ مینوں اے ڳل تاں نہ کھولݨی پوے۔ ہک ودھے ہے، آہدے میرا پترا مر ڳیا ہے، پڑھاؤ جنازہ۔ پوری توجہ۔ کائنات دی قیمت دا لفظ پیا آہداں۔ جدوں بار بار آکھیس، میرا پترا مر ڳیا ہے، پڑھاؤ جنازہ، میرے آقا فرمیندن، اڄائیں وقت ہے، سوچ لے میں علی ہاں۔ ہتھ ذرا کرو۔ بسم اللہ، بسم اللہ۔ میں علی ہاں۔ آہدے سرکار مر ڳئے تاں تہاݙے کول آیاں، پڑھاؤ جنازہ۔ پوری توجہ۔ میرے آقا فرمیندے، اگر تیرا یہ پروگرام ہے، پھر میں بھی پیا آہداں مر ڳیا۔ یا علی۔ اے لفظ آکھݨ دے بعد نبیاں دے مشکل کشا نے جنازہ پڑھایا۔ بسم اللہ، اولی الامر نے جنازہ پڑھایا۔ انہاں موڈھے ہلائے، او ہووے ہا تاں جواب ݙیوے ہا۔ سلیمان آہدے، حیا کرو، اس کوئی نہیں اٹھیوݨا، اس اڄ ہی نہیں اٹھیوݨا، اس محشر اچ ہی نہیں اٹھیوݨا۔ پوری توجہ، شعر پیا سݨوینداں۔ آہدن اڄ تاں نہیں پیا اٹھیندا، محشر اچ کیوں نہ اٹھیسی؟ سلیمان نے جیڑھا جواب ݙتے، میں جناب نوں شعر سݨاوݨا چاہناں۔ اے ہݨ مر ڳیا تاں محشر دے وچ وی علی جے نہ چاسی تاں اے نہ اٹھیسی۔ بسم اللہ۔ یا علی، زندہ و سلامت رہو ہمیشہ آباد۔ اڳلا لفظ سݨنا ہے۔ اے ہݨ مر ڳیا تاں محشر دے وچ وی علی جے نہ چاسی تاں اے نہ اٹھیسی۔ علی جے نہ چاسی تاں اے نہ اٹھے۔ وجہ؟ نظام الہی دی تقسیم میں مریندا خدا ہے، جیویندا علی۔ ہتھ اچے۔ یا علی، یا علی۔ بسم اللہ، بسم اللہ، تساں وسدے رہو۔ ہک قصیدے دا حکم ہے، اوہدا ہک شعر پڑھ لواں۔ بسم اللہ۔ اس دے بعد جملہ مصائب دا۔ من کنت مولا فہذا علی، یہ فرماں بھلانے کی کوشش نہ کرنا۔ یا علی۔ بسم اللہ، بسم اللہ۔ من کنت مولا فہذا علی، یہ فرماں بھلانے کی کوشش نہ کرنا۔ میرے بعد میری جگہ جز علی کے کسی کو بٹھانے کی کوشش نہ کر۔ بسم اللہ۔ یا علی۔ جیو۔ بسم اللہ۔ اس شعر واسطے حکم ہے، او شعر سݨاوݨا چاہناں۔ اور رعایت نہیں منگدا، اگر انصاف آکھے علی علی کرݨ واسطے، وت کنجوسی نہیں کرݨی۔ کیوں اساں کنجوساں دے منݨ آلے ہی نہ۔ ہک ڳل جناب دے ذہن اچ ہووے، میں کائنات دی قیمت دا شعر سݨاواں۔ کیڑھی ڳل؟ کہیں بندے نال دشمنی ہووے، دستور دنیا دا رواج ہے، دشمن دے گھر نہیں ونڄیندا۔ انجے ہے نا، کم از کم غیرت مند لوگ دشمن دے گھر نہیں ویندے۔ بس ایہو جناب دے ذہن اچ ہووے، میں کائنات دی قیمت دا شعر سݨاواں۔ جہاں۔ جامع تقاضا جیو۔ اے غیرت یہی ہے کہ انسان دشمن کے گھر میں نہ جائے، جہاں مرتضیٰ کی ولادت ہوئی ہے، وہاں سر جھکانے کی کوشش نہ کر۔ بسم اللہ۔ یا علی۔ وسدے رہو۔ ہک دا ہک جملہ، ہک منزل تے میرے آقا حسین روندے روندے بھیݨ دے خیمے آئے۔ بسم اللہ۔ عالیہ نے ݙٹھا ہے بھرا نوں روندا۔ بی بی آہدی ہے، کݙاں نہ روویں، کیوں روندا ہیں؟ میں جو تیری ادھ دی بھائیوال ہاں۔ ݙس ناں کیوں روندا ہیں؟ میرے آقا فرمیندے نے، یا وجہ تاں ݙسݨ آیاں، نال مشورہ بھی منگݨ آیاں۔ بی بی آہدی ہے، ݙس ناں پہلے رُناں کیوں ہیں؟ میرے آقا فرمیندے نے، اماں دی ڄائی، رووݨ دی وجہ اے، میرے نانے دے نال چار علی ہن۔ میرے نانے دے کول ہک علی ہوندا ہئی۔ اس دی زمانے تے تک نہیں پوندی، میرے کول چار علی ہن۔ اس واسطے روناں۔ عالیہ آہدی ہے، پہلے ݙس تاں سہی کیڑھے کیڑھے چار علی ہن۔ بسم اللہ۔ میرے آقا فرمیندے نے، میرا ویر عباس ساڳی بابا علی ہے۔ میرا ویر مسلم، جی بسم اللہ کراں، میرا ویر عباس ساڳی بابا علی ہے، میرا ویر مسلم ساڳی بابا علی ہے، میرا ویر محمد حنفیہ ساڳی بابا علی ہے۔ ڳل تاں رووݨ دی ہے، رو کے فرمیندے نے، گھٹ میرا سجاد ہی نہیں۔ بسم اللہ، مقصد ہی پورا ہو ڳیا۔ ہاں، گھٹ میرا سجاد ہی نہیں۔ اے چار علی ہن۔ اس ویلے عالیہ سئیݨ آہدی، میں مشورہ ݙینی ہاں، محمد حنفیہ نوں مدینے بھیج چھوڑ، مسلم ویر نوں سفیر بݨا کے کوفے بھیج چھوڑ۔ ایہو لفظ ہے رووݨ دا۔ بی بی آہدی ہے، پچھے بچ ویسن دو علی، ہک دا ضامن توں پئے ونڄ، ہک دی ضمانت بھیݨ دے ذمے۔ بسم اللہ۔ بی بی آہدی، جیڑھی اوکھی ضمانت ہے نا، او میرے ذمے لا چھوڑ۔ سݨسو لفظ، میرے آقا فرمیندے نے، عالیہ بھیݨ، وت غازی دی ضامن توں ہیں۔ بسم اللہ۔ بی بی آہدی ہے، میں ضامن ہاں، وعدہ کرینی ہاں، کُس ویسی، لب توں لب نہ چیسی۔ بسم اللہ، بسم اللہ۔ کُس ویسی، لب توں لب نہ چیسی۔ بھیݨ دے مشورے تے عمل کریندے ہویاں محمد حنفیہ نوں مدینے بھیڄیا۔ وت سݙ مار کے آہدن، مسلم ویر تیں کوفے ونڄݨے۔ ہتھ جوڑ کے آہدن، مولا نوکر حاضر ہے۔ میرے آقا حسین فرمیندن، ہکلا نہیں ونڄݨا۔ لفظ تے ایہو سمجھ تاں میں ویݨ پڑھاں۔ جناب مسلم آہدن، مولا حکم، اکبر میرے نال ونڄݨا، غازی ویر میرے نال ونڄݨا۔ میرے آقا فرمیندن، روا نہیں تیری چھوٹی جوڑی پتراں دے نال۔ بسم اللہ۔ اے لفظ سݨے، میرے آقا فرمیندن، انکار نہیں، مگر اتنی اجازت ݙیو، میں عباس دی بھیݨ نوں ݙس لینا۔ ملی اجازت، اپݨے خیمے چ آئے، بی بی نے استقبال کیتا ہے، اکھیں ݙٹھیاں رنی ہوئیاں۔ اتھائیں عباس دی بھیݨ دی جرات سݨ تے میں ویݨ پڑھاں۔ پچھے، رنے کیوں ہو؟ جناب مسلم آہدن، مولا دا حکم ہے، میں کوفے ونڄݨا۔ اے جرات ہے۔ بی بی آہدی ہے، مولا جو فرمایا، وت دیر کیوں کیتی؟ بسم اللہ۔ ونڄو۔ جناب مسلم آہدن، ہکلا نہیں ونڄݨا۔ بی بی جلدی نال برقع پا کے آہدی ہے، تے میں نال ہاں۔ بسم اللہ۔ سنبھلے، سنبھلے، میں اتھائیں ویݨ پیا پڑھدا۔ میں نال ہاں۔ جناب مسلم آہدن، تساں نہیں آوݨا، تیری چھوٹی جوڑی پتراں دی نال ونڄݨا۔ بسم اللہ۔ اے لفظ سݨے، عباس دی بھیݨ خاک تے ٻہہ ڳئی۔ اپݨے وارث نال جیڑھی ڳل کیتی، سݨواواں چا۔ بی بی آہدی اے، تیکوں نہیں ہٹکیندے نہ کوفے ونڄ وو، ہک منت کنیز تے لا، ہووی پارت میݙے پتراں دی، اے ڳالھ نہ، لفظ سݨیں۔ او میرا چھوٹا پتر ہے، رات کوں ݙردا، اوکوں اپݨے کول سما، احسان کریں وو میݙی غربت تے، ہو میکوں عید تے پتر۔ جی بسم اللہ کراں۔ نہیں، نہیں۔ دن ایہے، میں تاں اس واسطے جملہ شروع کیتا ہے، میں ساری شہادت پڑھݨی نہیں، میں تاں اتھائیں ہک لفظ آکھ کے منبر حوالے پیا کرینا۔ توں سر تاں چا، بزرگیں، حسین دے صدقے ناراض نہ ہوویں، جناب مسلم دی شہادت دا صدقہ ناراض نہ ہوویں۔ لفظ اوکھا ہے جیڑھا میں سݨواوݨا ہے، اور اسے دے اتے سارے عزاداراں ماتم کرݨا ہے، پردہ دار بھی یقیناً ماتم کر لیسن۔ بی بی آہدی اے، بے شک لے ونڄ، مگر اتنی اجازت ݙیو میں پوشاکاں پوا لواں۔ بسم اللہ۔ جناب مسلم آہدن، پواؤ پوشاکاں۔ بی بی وکھرے خیمے چ آئی اے، پوشاکاں کڈھیاں، مگر پویندی نہیں، اکھیں وسدیاں پئین۔ بسم اللہ۔ اتھائیں بند پیا پڑھداں، توں ماتم کر لیسیں، اکھیں وسدیاں پئین۔ چھوٹا شہزادہ اڳاں ودھے، قدم نپ کے آہدے، اماں روندی کیوں ہیں؟ اس واسطے روندی ہیں، اڳوں عید پئی آندی ہے۔ بسم اللہ۔ شہزادہ آہدے، اماں وعدہ کرینا، رو نہیں، اگر تقدیر مہلت ݙتی، عید تیرے رلے آ کرساں۔ پتر دی ڳل سݨی اے، بی بی جلدی نال چھوٹے پتر نوں ڳل نال لایا ہے تے منہ چم کے بی بی جیڑھی ڳل کیتی ہے، اساں قبر اچ ہی روݨا ہے۔ بی بی آہدی ہے، آثار تساں کوئی نہیں ولݨا۔ بسم اللہ۔ ہک وار میکوں ڳل لا۔ جی، بسم اللہ۔ انجے حق ماتم کرݨ دا۔ اڳلے لفظ تاں ٻہوں اوکھے ہن۔ بی بی آہدی ہے، آثار تساں کوئی نہیں ولݨا۔ بسم اللہ۔ ہک وار میکوں ڳل لا، او میݙے لحظے دے مہمان پتر، میکوں رڄ کے، جنہاں ماتم کرݨے، او میں عید دے جوڑے ݙیندی، تساں کفن سمجھ کے، او تہاݙی تحت الحنک ولیندی ہاں، او بھیݨی کوں۔ جی، جی، میں تاں چھڑیندا پیا ہوں منبر۔ اڳلا لفظ آکھاں چا، پوائیاں پوشاکاں۔ جیڑھے ویلے شہزادے ٻاہر آئے، جناب مسلم دی دید پئی ہے، ہکل مار کے آہدن، لال، اڳے ہی توں ماء پوشاکاں پویندی آئی، مگر اتنی دیر تاں کݙاں ناہی لڳی۔ اڄ اتنی دیر کیوں کیتی نے؟ ݙوویں شہزادے بابے دے قدماں تے جھݨ پئن، قدم نپ کے آہدن، نہیں سمجھ اڄ ماء ساکوں، بسم اللہ، انج پیار کریندی۔ کنگھیاں تے، او جݙاں کنگھی، لفظ سݨیں، او کئی وار پوائے ہس چولے ساکوں، کئی وار لہیندی، او انج بٹݨ